جيڪو راجا راء ڏياچ هو اهو سخي هو. ها سائين ها. ان جي پوري ملڪ ۾ ان زماني ۾ جي هاڪ هئي هو الله جي نالي تي هر شيء ڏئي ڇڏي. ها سائين. هڪڙو ڪو ٻيو بادشاهه هو ٻئي ڪنهن ملڪ جو هو ان چيو ته اهڙي ڪا ترد ڪران جيڪو هن بادشاهه راجا راء ڏياچ جي معنيٰ اها جيڪا هاڪ اها ختم ٿي وڃي. ته هن هڪڙي مڱڻهار کي سيکاري ڪڍيو چي تون وڃي هن جي گهر جي اڳيان تند وڄاء. پوء هو پاڻ چئي ٿو جيڪي گهرين ٿو ڏيان. پوء هو مال، ملڪيت، گهوڙا، هاٿي، جيڪي آڇي پر تون چئجان نه مون کي تنهنجو سر کپي ٿو بس. پوء ڏي ته سر ڏي نه ته بس. پوء مڱڻهار جيڪو هو سو اچي ويٺو. هن چيو تند وڄائي اچي تند وڄائي اچي تند وڄائي. هن چيو جيڪي گهرين ٿو توکي ڏيان. هن چيو مون کي تنهنجو سر ٿو کپي ٻيو ڪجهه ڪونه. هن چيو مرين توکي آئون گهوڙا هيرن جواهرن جا ڀري ڏيان. پهرين ٻه چاهين، پوء ٽي چاهين، پوء نيراني پنج چاهين. چي پنج توکي ڀري ڏيان. تون کڻي وڃ. چي منهنجي سري ۾ اهي ته ڪجهه ڪونه ڪو. پوء مون کي ياد ڪونهي بيت شاهه سائين جو آهي. چي جنهن ۾ مال نه مريء جيترو تون تنهنجو تمادار. ڀلا جي توکي ٿو اچي ڪم ڪپار ته آئون لڄندو ٿو لاهيان. لڄندو لاهيان ته ٻيو هن ۾ آهي ته ڪجهه ڪونه. پهرين چيائين جي منهنجي مٿي تي ڪي گهڻا ڪپار هجن، گهڻا سر هجن ته تنهنجي هر تند سان آئون هڪڙو هڪڙو وٺندو وڃان. مٿي مٿي منهنجي جي ڪوڙي هجن ڪپار ته واري واري آئون وڍيان هن سچي کي سوار. تنهنجي تند تنوار هردم وڍيان هڪڙو. هڪڙو وڍندو وڃان چيائين. پر هاڻي منهنجو سر هڪڙو آهي. ها اهي چي راڻيون نه روئاڙ جيڪي ڏسو چين پيو ڏياچ کي. ها پر هن چيو ته نه مڱڻا تون هر ڪو وٺ ته هاڻ جيڪڏهن مون وٽ ته ڪا ڳالهه ڪونهي ته وير اسين ته ماڻهو رڳا الله جا جهنگ جا ماڻهو جهنگ جا ماڻهو هت جا جهنگ جا اڄڪلهه ماڻهو ملن ڪٿي ٿا شهر ۾ ان جي هر عمر آئي آ وڊيو ته ڳالهه اها آهي ته انسان جيڪو آهي نه هي هن جاء تي آيو آهي هڪڙو مهمان ٿي ڪمائڻ جي لاء جيئن پاڻ وڃون ڪنهن ٻاهرين ملڪ ۾ يا ڪٿي چئو ته ڪمائي اچون پوء زندگي سولي گذارون ته هي انسان هن جاء تي جيڪو آيو آهي هي آيو آهي ڪمائڻ جي لاء. الله سائين چئي ٿو ته ڏسان ته ڪير سٺا عمل ڪريو ٿو اچي. قرآن ۾ ليبلوڪم ايڪم احسن عملا ته معنيٰ احسن سٺا عمل ڪير ٿو ڪريو اچي. ته هاڻ هن جاء تي اسان کي ڇا ڪرڻو آهي؟ اسان کي پنهنجو رزق حلال جي تلاش ڪرڻي آهي. حلال رزق. پهريون نمبر ته الله جي عبادت ڪرڻي آهي، جنهن جي لاء خاص الله سائين انسان کي ڪيو آهي، آيو آهي. الله سائين سان واعدو ڪري آيو، قالوا بلا اقرارا ته الله سائين جا جيڪي معنيٰ قول ڪيل آهن انهي تي پورو بيهي. نبي صلي الله عليه وسلم جيڪو معنيٰ شريعت نصيحي اسان کي ان تي پورو عمل ڪرڻ کپي. ان کان پوء اسان کي حلال جي رزق جي تلاش ڪرڻي آهي. معنيٰ حلال رزق به عبادت آهي. معنيٰ الله جي حق پهريان حقوق الله ۽ حقوق العباد. پهريان الله جا حق آهن پوء انسانن جا حق آهن ۽ ان کان پوء اهو ڪونهي ڪو ته اسان کي پنهنجي روزي جي به ڪرڻي آهي پر روزي حلال جي هجي حرام ۽ تنهن کان پوء ڇا آهي ته الله سائين اسان ڏي نبي صلي الله عليه وسلم موڪليو ته هنن کي رسي شريعت رسي هدايت ڏي. تنهن کان پوء الله جا ولي ايندا رهيا. انهي به اسان کي اهو گس ڏسيو ته هي گس وٺو، هڪڙي خالص الله جي عبادت ڪرو، دين کي خالص ڪرو، مخلصين له الدين، معنيٰ دين خالص هجي، ملاوٽ واري شيء جيڪا آهي ملاوٽ واري نه هجي. پاڻ کي ڪونه ٿي پسندجي، الله سائين کي ڪيئن پسندي؟ ها رزقن طيبن منقلبن ته معنيٰ رزق جيڪو طيب هوندو الله سائين وٽ اهو قبول ٿو ٿئي. جيڪر جي الله سائين جي راهه ۾ پاڻ ڪا شيء ڏينداسون چوريء جي هوندي، حرام جي هوندي، الله سائين چوندو هي منهنجي لاء وري حرام جي شيء مون کي ملي. الله وٽ اها قبول ڪونه ٿيندي. رزق طيب جيڪو هوندو، طيب جو نالو الله سائين جو آهي نه. بيشڪ. طيب معنيٰ پاڪ، ها سائين، پاڪ شيء. بلڪل. ته ان حساب سان جيڪي الله سائين جا معنيٰ ولي آيا انهي اسان کي جيئن روضي ڌڻي رحمت الله عليه آيو ان به انسان کي چيو بابا ذڪر ڪرو نماز پڙهو پراين حقن کان ڀڄو ۽ حق حلال جو ڪمائي کائو پاڙي وارن جو هر انسان جو هر شيء جو خيال ڪرو ۽ مخدوم سرور نوح جيڪو هو ان به معنيٰ. اها ئي پنهنجي پوري زندگيء ۾ تبليغ ڪئي ته معنيٰ دنيا کان علحدگي اختيار ڪري ۽ رب سان معنيٰ واسطو رکو جيء کي جوڙو وڃي. هي چيائين ته متان ڏسي موهه جي دنيا وارو ڌڄ، جدا ڪجان جود کان ڇائيء کي ڏئي ڇڄ. اڄ نه ٿئي سڀاڻي ۽ سڀاڻي نه ٿئي اڄ. نرمل نوح فقير چئي ڪر روئي رب سان رڄ. مٺي ڀيڙي ڀڄ وقت وڃي ٿو وسرا. ته هيء اسان کي اجايو معنيٰ وقت وڃائڻ زيان آهي. هيء الله سائين جي هڪڙي زندگي جيڪا ڏنل آهي اهو بي بها تحفو ڏنل آهي. اسان کي ڇا ڪرڻ کپي پنهنجي ڀلي حق حلال جي روزي به ڪرون پر الله جي عبادت ڪريون. هاڻي ان باري ۾ ڀٽائي سائين رحمت الله عليه جيڪو آهي نه ان به اسان کي جام انسانن کي سمجهايو آهي پنهنجي شاعري جي حساب سان ڀٽائي سائين هر نموني ۾ هر نموني ۾ پر هن جيڪو شاعري جي حساب سان انسان کي جيئن هاڻي مثال ڳالهه سسئيء جو سر آهي ته سسئي غفلت ڪئي سمهي رهي پوء هن کي جبل جهاڳڻا پيا وڏا ڏاکڙا ڪرڻا پيا ۽ ته پوء جهڙي نموني سان هڪڙو ڪاپائتي سر آهي ته ڪت محنت ڪر سڀاڻي اگهاڙن سان گڏ عيد ايندي جي ڪتڻ جي ڪا نه ڪرين تون سڌي سان ئي هڏ صبح ايندئي اوچتي عيد اگهاڙن گڏ، جتي سرتيون ڪندي سڏ اتي سڪندي سينگار لا. وري چئي سون ساري ڪا هٿڙا تون ڪوهه نه ڪتين رڏ، ويهي ڪنڊ ڪاپو ڪري اهي گتون گويون ڇڏ، ته شريف هاڻي سڏ مرڪي هوندم الائي. وري ڀٽائي سائين رحمت الله عليه اهو به سمجهائي ٿو ته هڪڙي ڏيکاري ماڻهو عبادت ڪندا يا نه ڏيکاري نه. چي ته سٽ انهي جو سفرو جيڪو پر ۾ پڃيائين، آواز ارٽ جو ساهه نه سڻايائين. لڪائي لطيف چئي وڃي ڪنبي ڪچائين، پوء جيڪي ماڻڪ موٽيائين ملهه مهانگو آهي انهي جو. جيڪي اسان جهڙا جيڪي آهن انهي جي نالي به ڀٽائي سائين چيو ته جيڪي آهن نه معنيٰ مندي رکيو من ۾ جيڪي ٿا ڪتن، مندي رکي من ۾ ۽ سنهو ڪتيو جن، تنهنجو شرافن دڪو ئي داخل ڪونه ڪيو. وري محبت سان، سڀ ڳالهه محبت سان آهي. الله سائين جي عبادت به محبت سان ڪندو نه. چي محبت پائي من ۾ ۽ رنڍا روڙيا جن، تنهنجو شرافن اڻ توريو اگهايو چت جو اگهي ويو هر. آهي نه؟ ته سسئيء جي سر ۾ ڀٽائي سائين رحمت الله عليه چئي پيو ته سسئيء چيو ته مون کي ننڊ اچي وئي، مون وڏي غلطي ڪئي، هاڻ ملائڪن مون سان معنيٰ ۽ معنيٰ ڪيچين مون سان ظلم ڪري ڇڏيو. ڪيچي جيڪي آهن نه هاڻ ڪيچي آهن ملائڪ. چي آلوڙو اکڙين آيم ننڊ ڀاڳ جي، هاڻي هن ڀنڀور ۾ آئون گهاريان ڪارڻ ڪن، اڄ مون ڳوٺيئڙن منهنجي هينئين سان هاڃو ڪيو. شاهه سائين چئي ٿو تون ستين ڇا لاء بيوقوف جي ستين پير ڊگها ڪري يا وڏي جاڙ ڪيا آهي جي در ڀريو بيهان دوست جي ته سر گڏ هوندس آهي اصل آري ڄام جي سڱي تو نه سياء پنهن سين پياء وري ٿي تون نڀاڳي نٽون ڪري اهي ته ڪم ڪميڻين جيڪي سمهن پير ڊگها ڪري لوچن ڇو نه لطيف چئي هاڙي لئي هوتن کڻي ننڊون نڀاڳن کي اوڀالا اچن، چي اهي پڻو ڪو پڇن جيڪي سنجهيرن سمهي. سنجهيرن سمهي. ستين سنجهيئي ويڙهي منهن مون جيئن، اوجاڳو ته اکين کي ڄاتي نه ڏئي، هٿان تو ويئي هاڻ ٿي ڪچو ڪيچن کي چئي. وري چئي ٿو محنت ڪر، چئي ٿو ڪر ڪو واڪو وس ويهه نه مند ڀنڀور ۾. چڙهي ڏاڪين ڏونگري پير پنهه جو پس، ڏورڻ منجهان ڏس ملندئي هوت پنهه جو. پڇن سي پسن جڏهن تڏهن پرينء کي، ڏوري ٿيون ڏسن ٿيون اڱڻ اچي پنهنجا، توکي اڄ اها ڳالهه ٿي تون ڏوري تڏهن اچي ويون هتي اچي نڪتو بيٺا به چٺ ته جيڪو آهي نه ستل کي ڪجهه ڪونه ملندو محنت ڪرڻ سان هر شيء محنت دنيا جي جيڪا شيء آهي نه پاڻ کي پاڻ کي دنيا جي شيء به ٻڪريون آهن منهنجون آئون اها توقع ڪونه ٿو ڪريان ته منهنجون ٻڪريون پاڻهي به اينديون جيڪا روزي آهي مون کي ملي ويندي بس آئون ويٺو رهان ان لاء آئون سڄو ڏينهن جفاڪشي ڪران ٿو محنت ڪران ٿو ٻڪري منهنجي هڪڙي وڃائجي ٿي يا ڦر ٻڪري وڃائجي ٿي ته مون کي ڏک ٿو ٿئي. هي منهنجون نمازون ڀلي هيتريون وڃن ٿيون ته مون کي ان جو ڏک ئي ڪونهي ڇا جي ڪري؟ هڪڙو مثال ڳالهه هاڻي ان جي حساب سان ته غيب جيڪو آهي نه ان تي يقين ڪونهي هي ڇا الله سائين ڳالهه لکيل رکي آهي. هي قرآن شريف پهرين پهرين جيڪا الحمد شريف کان پوء جيڪا سورت بقر آهي بقر منجهه آهي ته الف لام ميم هي ذالڪ الڪتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون چي ٿو هي ڪتاب انهي جي لاء آهي الف لام ميم ڪتاب. ذالڪ لا ريب معنيٰ لاٿو ويو آهي، فيه هدي للمتقين هدايت متقين لاء آهي، هدي للمتقين الذين يؤمنون جيڪي ايمان وارا بالغيب غيب تي يقين ٿا رکن ۽ ويقيمون الصلاة نماز پڙهن ٿا ومما رزقناهم ينفقون معنيٰ پنهنجو رزق الله جي راهه ۾ به خرچ ڪندا، غيب تي يقين رکندا. هاڻي اسين جڏهن غيب تي يقين رکون ته ڏسون ته اسان جي نماز ڇو مثال ڳالهه هونء نبي صلي الله عليه وسلم جي حديث آهي ته جيڪو معنيٰ پورو گهر جو الڳ تلڳ ختم ٿو ٿي وڃي ان کان به نماز هڪڙي ڇڏڻ جو گناهه وڏو آهي، ان جو وڏو ڏوهه آهي. 80 سال هڪڙي نماز جي ڪري 80 سال يا الائي ڪيترا پر مون کي وسري ويو ته اهو معنيٰ هو پوئتي ڌڪجيو ٿو وڃي پيو هڪڙي نماز جي ڪري. هڪڙي ڇڏڻ سان ڇڏڻ سان فرض هڪڙو هڪڙو فرض وڃڻ سان. هاڻ جڏهن اسين ايترو پنهنجو نقصان تي ان تي يقين رکون ته اهو ايڏو منهنجو نقصان ٿي ويندو ته پاڻ نماز ڇڏون ئي ڪونه ٿا. ته هو جيڪو قرآن شريف آهي ته معنيٰ متقين جي لاء ايمان وارن لاء جيڪا هي هدايت آهي. ۽ هاڻ جڏهن اسين غيب تي جيڪي يقين رکندا ته اسين جڏهن ان غيب تي اسين يقين رکون ته اسان تي جو قرآن به حق آهي ان ۾ ڪو شڪ ڪونهي ڪو نبي صلي الله عليه وسلم جو فرمان به حق آهي شڪ ڪو به ڪونهي ڪو جيڪو انهي ڳالهين کي نٿو دل جي يقين سان مڃي ته ان اهو مسلمان به ڪونهي ڪو سمجهيو نه ته اهو جيڪو آهي سو مثال جي ڳالهه آهي ته اهي جيڪو غيب تي يقين رکي ته اهو جيڪو آهي نه هاڻ ڀٽائي سائين وري جيڪو آهي پاڻ کي اڳتي جا ڊپ به ڏئي ٿو ڊپ ڏئي ٿو اڳتي دريا آهن سمونڊ آهن جدو ڪال وڌائين ڪن ۾ ڏاڍا ڊنگ جهاز تنهنجي بيج تراز اٿئي آر اکين ۾ ملاحظو مهراڻ جو مور ملاح مٿان سامهون ڊري سنڀال توکي ڪيئن سمهڻو آيو اي سا. جاڳي جر مٿا پوء تون تاري واهه تراز کي. جي تاري واهه تراز کي منجهان موج ملاح. دانهون ڪن درياهه جون ٿا اونهيء جا آگاهه. سونهن جي صلاح تون وٺ ته وير لڳي وڃي. سونهان سڌيون ڏين هن ديواني درياهه جون. ڪوڙ اڏائي هو ڪين ڪين رڳو سچ سودين. عزت سان اڌ رات جو وڃ وکر وهائين. اهي ساٿ نه اهو عزت سان اڌ رات جو وڃ وکر ورهائين. اهي ساٿ نڀايو نين ثابت انهيء سير مان. انهن الله سائين جي عبادت ڪئي انهن ڇا ڪيو؟ چئي ٿو ڪر ڦل ڦوٽا پارچا پاڻي ٺپاتائون. ڪوٺيون قيمت سنديون اهي تر ۾ تاڪيائون. لانچن ساڻ لطيف چئي ٻيڙا ٻڌائون. نذر نبيء ڄام جو چڙهندي چيائون. پوء جيڪي ڇوڙي ڇوهي ڇوڙيائون اهي ٻيڙيون رکي ٻاجهه سان. ته هاڻ هڪڙو مثال ڳالهه ڀٽائي سائين رحمت الله عليه چئي ٿو ته الله سائين جي عبادت ڪئي انهي مان پنهنجون قيمتي ڪوٺيون قيمت سان ڀري ڇڏيون اندر وڃي تاڪي بند ڪري ڇڏيا. ها ظاهري ناهن پر ظاهري ناهن پر اتي اندر آهن ضرور ها بند پيون بيشڪ بيشڪ. ۽ وري ڀٽائي سائين رحمت الله عليه اهو به چيو ته وکر سو ورهاء جيڪو پئي پراڻو نه ٿئي. پراڻو نه ٿئي. ويچي تي ولاء تڏي ذرو نه ٿئي ضياء. ساڪا هڙ هلا آگي تي گيو پئين ته هتي جيڪا ڪمائي اهڙي ڪر جيڪا اڳتي ڪم جي ٿئي. اڳي ڪم جي ٿئي بيشڪ. هاڻي هن جاء تي پاڻ آياسون ڪمائڻ جي لاء. الٽو قرض ڪريو ٿا وڃون. قرض ڪريو. پوء ڪهڙي نموني سان؟ پوء ڪيئن لاهيون؟ هاڻي هن جاء تي اچون هڪڙو پاڻ وڃون ڪنهن ٻاهرين ملڪ ۾ ڪٿي ڪٿي پرديس ۾ ڪمائڻ جي لاء. ڪمائڻ لاء وڃون. ڪمائڻ جي جاء تي پاڻ جيڪڏهن الٽو قرض ٿا ڪريو اچون پوء ته معنيٰ پنهنجي ته وقت به اجايو، مسافريون اجايون، سڄي ڳالهه اجائي ڪري وياسون نه. بيشڪ سائين بيشڪ. ته هن دنيا ۾ انسان آيو آهي ڪمائڻ جي لاء. محنت ڪري رات ڏينهن پنهنجي جيڪو حق جو رستو آهي حق جي روزي ڪري. حق جي روزي حق حلال جي روزي ڪري پرائي شيء کان ڀڄي برائي کان بڇڙائي کان فتني کان فساد کان هر ڳالهه کان سڀني کان سڀني کان ڀڄڻو سمجهي نه هاڻي ان کان پوء ڀٽائي سائين رحمت الله عليه جو نه جي نبي صلي الله عليه وسلم کان ڪنهن اصحاب نے پڇيو ته يا حضرت وڏي ۾ وڏو گناهه ڪهڙو آهي؟ چي وڏي وڏو گناهه آهي شرڪ. شرڪ جيڪو آهي نه هڪڙو انسان شرڪ ڪري ٿو اهو ڪيتري عبادت ڪري ڪيتري نماز پڙهي ڪيترو ڪري شرڪ جيڪو آهي الله سائين چوندو آئون ڪونه بخشندس والمشرڪين في نار جهنم خالدين فيها ابدا جي مشرڪ جهنم ويندا فيها ابدا هميشه جي لاء هميشه لاء مشرڪ ته هاڻ جيڪو شرڪ آهي نه ان شرڪ جي باري ۾ ڀٽائي سائين رحمت الله عليه سهڻيء جو جيڪو سر آهي، ان منجهه انهي جي معنيٰ ٻڌائي ٿو ته پڪو کڻج پاڻ سان چڱو چٽرائي. ڪچو ڏي ڪلال کي، منهن تي موٽائي. سو سڻ هينئين سان سهڻي، جيئن فائق فرمائي. نه ته اهي موجون منجهائي، توکي ماريندي مهراڻ جو. پڪو ڇا آهي؟ پڪو الله جو نالو آهي. ڪچو جي مٿان کڻي. ڪچو سهڻيء ڪيو، ڀريو، ٻڏو. ته معنيٰ هر شيء ڪچي آهي رب کان سوا. ها؟ ها، رب جو يقين هجڻ. هاڻ ڀٽائي سائين ان باري ۾ چئي ٿو. خالص الله جي عبادت ڪر. چي وحده لا شريڪ له اهو ئي وهاج وي کٽيندي هارائين ته وهندو تنهنجو هيء پاڻان چوندي پيء تون ڀري جام جنت مان وحده لا شريڪ له ائين چوندو آ فرض واجب سنتون پڙهي سڀ پڄائي نادان پنهنجي نفس کي تون سئين واٽ ساء. ته سندي دوزخ باهه اصل اولياء ئي نه اچي. وحده لا شريڪ له ڄاتو چئين ايئن، منجهه محمد ڪارڻي تون نرتئون منجهان نيئن، پوء تون ٿو وڃو ڪيئن اڳيان نائين سر ٻين جي. چي ٿو مڱو انهي کان مڱڻا جيڪو ڏهاڙي ڏي، ڪوڙا در دنيا جا تون جاجڪ پني جي، صبح توهين کي اهي موٽي ڏيندئي منهن ۾. جي ڇڏيو در داتا جو تون ستن سڏ ڪرين اڙي ٻڏي ڇو نه مرين جو تون پني پيو پينارن کان سڃ وسندي تن کي جئون سج لايا جي طالب جي تحقيق جا تون نينهن تڙي وڍني تون ٽيڙي پسين ٽي پر هو اهي هڪڙو وحده لا شريڪ له وحده لا شريڪ له معنيٰ ان منجهه آهي ته وحده لا شريڪ له ان کان يا هيڪڙائي تي حق وحده لا شريڪ له يا هيڪڙائي حق پر ٻيائي کي بک جنهن وڌو تي وڍيا. هاڻ ڀٽائي سائين رحمت الله عليه چئي ٿو الله جي عبادت ڪر، چئي ٿو سيوا ڪر سمونڊ جي جتي جل وهي ٿو جال، سوين وهن ٿا سير ۾ هيرا ۽ موتي لال، جي هڪڙو ماسو جڙي مال ته پوڄارا تون پر ٿئين. پوڄارا اهي پر ٿيا سمنڊ ٿي ويو جن. آندائون عميق مان جوتي جواهرن، لڌائون لطيف چئي لالون منجهان لهرين. پوء ڪانهي قيمت ته نين ملهه مهانگا اٿيا. ڀٽائي سائين چئي ٿو، جنهن سمنڊ جي سيوا ڪئي نه، انهي اهي هيرا ۽ موتي معنيٰ اهي ميڙي ڪري ڏيا. سمنڊ ڪنهن کي چئبو؟ الله جي عبادت چئي ٿو، سمنڊ سيوو جن انهي ماڻڪ ميڙيا، پر ڇلر ڇويا جن انهي لاء ڪيا سانگوٺا ٻيون سچيون، ٻيو ڪجهه ڪونه ڪو. ڇلر ڪهڙا آهن؟ جيڪي الله کان سواء ٻين جي درن تي ڪندا. هڪڙي رب هاڻ ڇا آهي؟ شرڪ ڇا کي چيو ويو؟ شرڪ اهو آهي معنيٰ الله کان سواء ڪنهن کي نفعي ۽ نقصان جو مالڪ سمجهڻ. ته مون کي هتان نفعو ٿيندو، هتان نفعو ٿيندو، اتي به نفعو ٿيندو. نه، نفعو الله وٽ آهي. قرآن ۾ چئي ته ڪنهن کي به نه پڪار. اسين ماڻهو جيڪي جاهل آهيون ٻين کي پڪاريندا آهيون. جيئن مڪي جا مشرڪ هوندا هئا نه، اهي به ڏکيء ۾ جڏهن موجون اينديون هيون درياهن جون سمنڊن جون نه، تڏهن الله کي پڪاريندا هئا. تنهن مهل اسين به جنهن مهل گول ٺڪا ٿي ڏي نه، تنهن مهل الله ڏي ٿا وڃون سڌا، نه ته هونء جيان بچائج سرور بچائج روضي ڌڻي، بچائج بادشاهه پير، ها شايد ته اهي الله جا ڪامل ولي آهن، بيشڪ انهي اسان کي جيڪو رستو ڏسيو آهي اسان کي اهو رستو وٺڻو آهي، انهي ڪونه چيو آهي ته اوهين اسان کي پڪارجا، الله کي پڪار، هر شيء ۾ ڏک ۾ سک ۾ هر شيء جو مالڪ ان رب کي سمجهو، ٻئي ڪجهه ڪونهي. ان جو ڪم آهي دعا گهرڻ. اڄ هڪڙو مثال ڳالهه تو وٽ آئون آيس يار دعا ڪر ته منهنجو هي مقصد پورو ٿئي مطلب پورو ٿئي الله تائين حاجت منهنجي پوري ڪري. تنهنجو ڪم دعا گهرڻ آهي. ڪم ڪرڻ وارو مالڪ آهي. مالڪ اهو ئي آهي. هاڻ اهو ڪير ڪندو؟ اهو تون هينئر ويٺو آهين توکي آئون چئي سگهان ٿو اها دعا توکان ڪرائي سگهان ٿو. توکي آئون سوال ڪريو سگهان ٿو جيڪو تون مثال ڳالهه ڏئي سگهين. اڻ ٺهندو نه. اڃا ٿو چوين يار مون کي تون ٽوٽي ڏي جا مون کي تون فلاڻي شيء ڏي تنهنجي آئون يار موٽر سائيڪل ڏيان هن کي ٽوٽي ڪٿان ڏيان. ها اهو اڻ ٺهندو جائز ڪونهي ڪو. پر اهو جائز آهي جيڪو معنيٰ تون منهنجي حاجت تون ويهين به صحيح رهه ٻڌين به صحيح رهه اهو جيڪو آئون توکي سوال ڪريو سگهان ٿو اها توکان آئون منٿ گهريو سگهان ٿو. پر هاڻ هڪڙو مثال ڳالهه ماڻهو موجود به ڪونهي ڪو. اڄ هڪڙو مثال ڳالهه جيڪي ماڻهو هن دنيا مان وفات ڪري گذاري ويا هيا انهي کي ڪئي سوين سال ٿي ويا اهي زمين ۾. دفن ٿي چڪا. هاڻ هڪڙو انسان جيئرو هوندو هو، اڄ هڪڙو مثال ڳالهه آئون مون کان تون ڪا به شيء جيڪا آهي سا هينئر جيئرو آهيان تون مون کان گهريو سگهين ٿو، پر هاڻي آئون هڪڙو مري ويس، زمين ۾ دفن ٿي ويس. هاڻ مرڻ کان پوء ته مون کي کنيو به تو، ڪفن به تو ڏنو، تڙ به ڏنو، کڻي قبر ۾ به لاٿئي. هاڻ آئون ته ٿي ويس جيئرن جي وس. هاڻ دعا به تون پيو گهرين منهنجي لاء. هاڻ تون مون کان ڪهڙي حاجت پوري ڪري سگهين ٿو، ڇا مون کان تون گهريو سگهين ٿو؟ هاڻ آئون آنجون دعائون جو محتاج آهيان. ها؟ هاڻ جڏهن تون مون کي جيڪر آئون ته هڪڙو سڻائي پوندو، پر جي سڻان قرآن منجهه انهيء کان وڌيڪ گمراهه ڪير جيڪو الله کان سواء اهڙيء شيء کي پڪاري جيڪو هو قيامت تائين ان جو سڏ نه ورنائي، پر هو سڏ ٻڌڻ کان به دعا هن غافل ڪونهي، ٻڌڻ کان به غافل آهي ۽ اهي قيامت جي ڏينهن انهي جا ويري ٿيندا، چوندا الله کي ڇڏي اسان کي ڇو پڪاريو؟ اسان کي چئو ته اسان کي پڪاريو ٿا؟ نه. ان کان پوء قرآن ۾ الله سائين چئي ٿو ته ڪنهن کي به نه پڪار الله کان سواء ولا تدع مع الله اله آخر لا اله الا هو ڪل شيء هالڪ الا وجه له الحڪم اليه ترجعون جي ڪنهن کي به معبود سمجهي الله کان سواء نه پڪار. الله کان سواء هر شيء معنيٰ ختم ٿيڻ واري آهي. سڀني کي الله جي اڳيان بيهي معنيٰ اهو سوال جواب سڀني کي حساب ڪتاب ڏيڻو پوندو. ٻي قرآن جي آيت ۾ الله سائين چئي پيو والذين تدعو من دون الله لا يخلقون شيئا وهم يخلقون اموات غير احياء اما يشعرون ايان يبعثون الهكم اله واحد. چئي ٿو الله کان سوا تون جنهن کي پڪاريندو اهي ڪا شيء خلقي ڪونه سگهندا آهن بلڪه اهي پاڻ خلقيا ويا آهن. اهي بي جان مردا آهن. انهي کي اها خبر ڪونهي ته اسان کي ڪڏهن اٿياريا ويندا قبرون. اوهان جو معبود صرف هڪڙو ئي الله الهڪم اله واحد معنيٰ هڪڙو ئي. وري ٻي به قرآن جي آيت آهي انهي ۾ چئي ٿو والذين تدعون من دونه ما يملڪون من قطمير. الله کان سواء اوهين جنهن کي پڪاريو ٿا اهي قطمير جا به مالڪ ڪونهي ڪي. هونء ته مثال جي ڳالهه ڪل نفس ذائقة الموت قرآن ۾ ته الله سائين چيو ته هر ساهه واري شيء کي موت جو ذائقو چکڻو آهي. هاڻي ڪل من عليها فان و يبقي وجه ربڪ ذو الجلال والاڪرام ته معنيٰ الله کان سواء هر شيء فنا ٿيندي. پوء کڻي الله سائين انسانن کي وري ٻيو دفعو جيئرا ڪندو. ته هاڻي معنيٰ پنهنجو اهو يقين آهي ته الله سائين معنيٰ سڀني جي پنهنجي پهرين دعا آهي نه. آمنت بالله وملائڪته وڪتبه ورسله يوم الاخر والقدر خيره وشره من الله تعالي بعث بعد الموت ته مون ايمان آندو الله تي وملائڪته ملائڪن تي وڪتبه ان جي ڪتابن تي ورسله ان جي رسولن تي يوم الاخر آخر تي والقدر خيره ان جي معنيٰ ڀلائي تي وشره ان جي جزا تي وبعث بعد الموت مرڻ کان پوء وري ٻيو دفعو جيئرو ٿيڻ تي. جيئرو ڪير؟ هڪڙو الله. معنيٰ جيئرو.